ڈسپنسری نہیں، کوئی چیز نہیں۔ اسیں ٹکا لوانے واسطے وی کافی دور جانا پینا۔ اسیں رستہ بے شک تساں خود تکی گھنو کہ کتنا مسئلہ بننا اسیں جانے اچھنے۔ ماڑا تو پتر ہے جی کوئی وی، میں اتر گیا، ماڑا کوئی وی نہیں۔ تے میں جس وقت بچیاں جانیاں لوکاں دیاں پانیاں، اسی بوتل دینی ہے، آنی می ایک بوتل پانی نی آنی دئی چھوڑا تے میں وی پیساں۔ تے پانی نا سخت عذاب آ، پانی ایسا ہی لازمی ہونا چاہیے نا۔ تے مائی جی، جنہاں کی ووٹ دینے ہو، انہاں کی کونا پچھنے بھائی؟ او اوندا ہی پچھنے آ، او پھر ایک باری او ووٹ گھنی تے مڑی ادھر اچھنے، پھر 5 سالوں تو بعد مڑی واپس اچھنے۔ اے کم کر رہے ساڑے نال۔ جلے 5 سالاں بعد مڑی اچھنے تاں انہاں کی آخو نا اساں واسطے کیا کیتا نے؟ او آخنے آ تو پھر آخنے ہن بنائی دیساں گے، پھر کوئی بنائی ہی نہیں دینا۔ بس اے وجہ ہوئی ہے۔ تساں پورا علاقہ انہاں نا بائیکاٹ کیوں نہ کرنے، وجہ کہ بائیکاٹ کرنے اساں؟ او پھر ماڑا پتر ہے نہیں بائیکاٹ کرنے لا، میں اتر بندہ ہے، ماڑا کون کریے، ماڑا جنا ہے، اس ہور شادی کیتی نہیں، چکوال تو شادی کیتی نہیں، او ادھر رہنے۔ تے پھر عورتاں گل کری کی نہیں سکنی، کریے پھر نہیں نا کوئی بھی بنائی سہولت نہیں۔ تے کھانے پینے نے وی اتھا بے شمار مسائل ہے، تے اج ون نیشن تساں کی راشن دتا، تے کیسا محسوس ہویا؟ بہت تساں نا شکریہ، جیڑا تساں اساں کی راشن دتا، یا ساڑی اتنی پرورش کیتی، یا ساڑا اتنا تساں سوچیا، اساں تساں میرے لکھ لکھ واری قربان جاں جنہاں اے کم۔ جی بالکل، آپ دیکھ سکتے ہیں کہ اس وقت میں موجود ہوں نرالی گاؤں میں، اور یہ گاؤں جو ہے یہ کوٹلی سے تقریباً 24 کلومیٹر جو ہے وہ دوری پر ہے، اور اس کا راستہ جو ہے، اس راستے پہ نہ تو انسان چل سکتا ہے اور نہ ہی حیوان۔ زیادہ لمبی بات نہیں کروں گا۔ ایک اور پروگرام میں نے کیا ہے، اس میں میں نے تمام باتیں کی ہیں۔ میری بیک سائیڈ پہ آپ دیکھ سکتے ہیں کہ خواتین کی ایک بڑی تعداد جو ہے وہ موجود ہے، اور ان خواتین کے کیا مسائل ہیں، کیا ان کو مشکلات ہیں، ان سے میں اپنی زبان میں بات کرنے کی کوشش کروں گا، اور میں یہ بھی کوشش کروں گا کہ ان کی آواز جو ہے وہ ون نیشن تک جس طرح پہنچی ہے، جس طرح ون نیشن نے لوگوں کی خدمت کی ہے، اسی طرح آپ لوگ بھی جو ہے وہ آگے آئیں اور ہم کوشش کر کے ان کو جو ہے نا ہر ماہ راشن دیں، کیونکہ یہ جو راستہ ہے، یہ جو علاقہ ہے، یہ پسماندہ ترین علاقہ ہے۔ یہاں پہ لوگوں نے گھاس بھی کھائے ہیں اور مٹی بھی کھائی ہے۔ ایک گھر ایسا بھی ہے، وہ خواتین بھی اس مجمع میں موجود ہے۔ میں کوشش کروں گا اس سے بھی بات کروں۔ ملک فرزان صاحب اور حاجی یعقوب صاحب، آپ کو سلام پیش کرتا ہوں، آپ کے ون نیشن کو بھی سلام پیش کرتا ہوں۔ آئیے چلتے ہیں یہاں پہ جو خواتین ہیں ان سے بات کرتے ہیں، اور یہ نرالی گاؤں کی مشکلات کیا ہیں، ان کی کیا مشکلات ہیں، ان سے جاننے کی کوشش کرتے ہیں۔ آئیے۔ اساں جیڑا ہے بہت غریب لوگ ہیں، اساں پانی کوئی نہیں ہے، ڈسپنسری کوئی نہیں، سکول کوئی نہیں، اساں نے بچے بہت دور سکول ہے ٹری جانے۔ اساں جیڑا ون نیشن نا شکریہ ادا کرنے آں، اساں نے بھکھے پیاسے بچے کہیں کہیں نہ وقت گزرنے رہے۔ میں بہت مجبور ہاں، پانی چ ٹٹھی ہاں، ماڑا اے مونڈا فریکچر ہوئی گیا۔ ماڑا گھر آلا بیمار آ، کالے یرقان نا مریض، معدے نا مریض، میں آپو دلین دو ٹیک کوئی نہیں، میں پانی چ نہ ٹری سکنی۔ ماڑے بیٹیاں شادی کری دئی چھوڑیاں تاں میں نہ ٹری سکنی پانی چ، ماڑا تکی سکنی ہو جے ماڑا مونڈا جیڑا آ ویڈیو بنائی دے وچ ماڑا مونڈا فریکچر ہوئی گیا پانی چ۔ ون نیشن نا شکریہ ادا کرنے آں، دو بور کیتے نے، اللہ نہیں پانی دتا۔ تے مہربانی تساں نی ہوسی جے اساں پانی بنائی دیو، اور ڈسپنسری، سکول، مسجد نا اساں جس ویلے روزے کھولنے تے اساں ریڈیو پر سننے آں اذان، اساں کوئی پتہ نہیں ہونا کہ اگلے وقت روزہ کھلنا کیا ہے۔ مطلب کہ تساں نا آخنے نا مطلب یہ ہے کہ جلے رمضان اچھنا تے اذان جلے اساں سننے آں تے ریڈیو پر سننے آں۔ ریڈیو پر سننے آں۔ مسجد کونی اس علاقے چ تاں کہ ساڑے بچے جیڑے نے او دینی تعلیم حاصل کری سکن۔ آہو۔ بہت دور بچے مسجد وچ سویرا نہیں جاگنے، کول مسجد وے ساڑے بچے سکول مسجد وچ جان۔ بہت دور بچے سویرا جگائی تے اساں مسجد وچ بہنے آں۔ اساں کول رستہ بہت اوکھا ہے، اساں تکی سکنے بندے جیڑے آئے، انہاں کوشش کیتی جے پانی بنائی دینے تے نہیں پانی بنی نکلیا۔ پھر اللہ تعالیٰ نے کیا پتہ اساں لوکاں پر نہیں رحم کیتا، انہاں بندیاں نے شکریہ ادا کرنے آں۔ سلام پیش کرنے آں، بہت بہت شکریہ کہ اساں کی کوئی کھانے پینے کی سہولت نہیں، اساں نا پانی نہیں، ساڑی روڈ، ساڑا سکول، اساں نی کوئی سہولت نہیں۔ اساں نے بچے جانے سکول تاں اساں ماوری فکریں پئی رہنی کہ ساڑے بچے کوئی مارسی چھوڑسی، پھر جے دیرا چڑھنے آں، پھر اس پانیاں جانیاں 7 بجے تاں 9، 10 بجے مڑی اچھنیاں پانیاں تھی۔ تاں اسی کوئی سہولت نہیں، اسی پانی نہیں چاہینا، اسی روڈ، اسی سب سے سانوں بہت بہت شکریہ۔ پانی ہونا چاہینا، کیاں جے پانی دو بور کیتے نے، تاں اساں پانی جیڑا کامیاب نہیں ہویا۔ اساں مشکل یا پانی نہیں، سڑکاں نہیں، سڑک جیڑی ہے لکھی تھی، لوکاں نی ٹنڈیاں وچ لکھی تھی تے او بند کری چھوڑسن۔ اساں ادھی سڑک یا ادھی کوئی نہیں، توڑ نہیں پہنچی نہیں۔ اساں مسجد چاہینی، سکول چاہینا، پانی نی زیادہ جیڑی ہے نا پریشانی ہے۔ اساں پیاں گا، پیو تاں اللہ یاد کرنا بندہ۔ تے اساں اے مشکل ہی ہے۔ پانی کتنے دوروں آنے ہو؟ پانی آنے آں کافی، 3-4 گھنٹے لگی جانے جانے آں۔ ایک گڈوا آنے واسطے 3-4 گھنٹے لگی جانے؟ ایک گڈوا آنے تے 3-4 گھنٹے لگی جانے۔ اے مشکل ہی اساں۔ اساں جیڑا نا شکر ادا کرنے آں، جیڑا اے پانی جیڑا نا کامیاب نہیں ہویا، تے پھر اساں پانی ہونا چاہیے۔ تساں نا بانے نا مطلب ہے کہ ون نیشن اپنی پوری کوشش کیتی، تے اے اللہ نی طرفوں اگر بور کامیاب نہیں ہوئے، تے ہور کوشش کری تے کوئی ہور بور ہوئی جائے، دو بور آلریڈی تساں نے ہوئی چکے نے، تے مزید کوئی ہور بور ہوئی جائے، تے اساں انہاں نا شکریہ بھی ادا کرساں، تے اتنے لوگ جیڑے نا، او تھوڑی خوشحالی بھی آئی جاسی پانی اچھنے نال۔ اساں نے جے دو بور کیتے نے، تے نہیں پانی کامیاب ہویا، تے اساں نے چلو ہور ساڑی مدد کرن، اللہ جیڑا نا انہاں کی زندگی دیسی۔ تے بہت شکریہ۔ پانی نا عذاب آ۔ میں دعا مسیتی نا گلاس ہی جیڑا ہے تے رولا آ، پھر اساں سڑکاں نا رولا آ۔ اساں ہر طرفوں جیڑے ہیں نا، اے کوئی اساں کی سہولت نہیں۔ اساں بہت غریب لوگ آں۔ اساں بہت غریب آں، کوئی بھی نہیں۔ تے ماڑا تے پتر ہے جی کوئی بھی، میں اوتر گیا، ماڑا کوئی بھی نہیں۔ تے میں جس وقت بچیاں جانیاں لوکاں دیاں پانیاں، اسی بوتل دینی آں، آنی می ایک بوتل پانی نی آنی دئی چھوڑا تے میں بھی پیساں۔ تے پانی نا سخت عذاب آ، پانی اساں کی لازمی ہونا چاہیے نا۔ تے مائی جی، جنہاں کی ووٹ دینے ہو، انہاں کی کون پچھنے بھائی؟ او انہاں ہی پچھنے آں، او پھر ایک باری او ووٹ کنی تے مڑی ادھر اچھنے، پھر 5 سالوں تو بعد مڑی واپس اچھنے۔ اے کم کر رہے ساڑے نال۔ جلے 5 سالاں بعد مڑی اچھنے تاں انہاں کی آخو نا اساں واسطے کیا کیتا نے؟ او آخنے آں تو پھر آخنے ہن بنائی دیساں گے، پھر کوئی بنائی ہی نہیں دینا۔ بس اے وجہ ہوئی ہے۔ تساں پورا علاقہ انہاں نا بائیکاٹ کیوں نہ کرنے، وجہ کہ بائیکاٹ کرنے اساں؟ او پھر ماڑا پتر ہے نہیں بائیکاٹ کرنے لا، میں اوتر بندہ ہے، ماڑا کون کریے، ماڑا جنا ہے، اس ہور شادی کیتی نہیں، چکوال تو شادی کیتی نہیں، او ادھرے رہنے۔ تے پھر عورتاں گل کری کی نہیں سکنی، کریے پھر نہیں نے کوئی بھی بنائی سکتی سہولت نہیں۔ تے کھانے پینے نے بھی اتھا بے شمار مسائل ہے، تے اج ون نیشن تساں کی راشن دتا، تے کیسا محسوس ہویا؟ بہت تساں نا شکریہ، جیڑا تساں اساں کی راشن دتا، یا ساڑی اتنی پرورش کیتی، یا ساڑا اتنا تساں سوچیا، اساں تساں میرے لکھ لکھ واری قربان جاں جنہاں اے کم کیتا۔